پنجگور دماغ تحصیل پروم کے یک کشت کشاری علاقے ادائے مخلوق کا وتی مدد وط ہزارانی صابہ مشین بزن کے ٹیوب ویل جتا گو کشت کشار کنگائیں پروم زمین یک زرخیزیں زمین ہے کہ دا بازیں فصل ردیت بلی دا خاص کر مچ سک باز بیت او سک شر بیت او دا ہرماگے بازیں قسم ہستن بلی یک ہرماگی کیارا موزاتی گوشند آ سکا وشو ذائقہ دار ہیں آ پروما سک باز بیت و سالانہ ادا کروڑان روپیے موزاتی ہرماگ پا ملک کے مختلف منڈیاں و خاص کر کراچی پہ میں جاگیں روت او دا بہا بیت زانک بیت کی تحصیل پروما تنی وحدی بجلی نیست ہیں مخلوق وتی مدد وط سولر سسٹم بیت یا کہ ڈیزل مشین ببند ہمانی ذریعہ کشت کشار کنگائیں بجنے کا پیشن کہ ایک کشت کشاری علاقہ رہا ہجبر حکومت بلوچستان بیت یا کہ محکمہ کشت کشار بیت آیا زمیندارانہ ہجبہ مدد تو تعاون نہ کرتا مردم وتی مدد تا وط استے زمینداری دیما برگائیں بلے ہر چیزیں گرام بوا گو آنی قیمت تا آسمان رائے گا گو بعض زمیندار اے زمینداری کنگا ہم لاچار بو گئیں آنی گوشہ ہمیشن کہ اگرچہ حکومت بلوچستان نے مگا مارا مدد تو کمک کنک مبیت تو مشکلند کہ ماوتی زمینداری دیما برت پہ کنا پروں میں زمینداری تہا ملکارا معیشت حوالے ہم بازیں فائدہ گرستا پرچہ کہ دا کروڑان روپیے آمدنی جوڑ بیت او دا ہزارہ مردم بسر روزگارند بائدہ گمشند کہ صوبائی حکومت پروں میں زمیندارانہ شر فیکجے بدند کہ آوتی زمینداری دیما بورت پکنام مخلوقہ لوٹ کرتک جا صوبائی حکومت تا اور اسپیشلی صوبائی وزیر زراعت جاسد اللہ بلوچ اور ادگا واقدارانہ کہ پنجگور دماغ پروں میں زمیندارانی نیمگا دلگوش بھی دیاں تاکہ مخلوق وتی زمینداریہ شر وڑیا دیما بورت بکند عکس کشوریا عمر ماجد وش نیوز پنجگور